نه هن جو وزير آ، نه مشير آ، نه صلاحڪار آ. انهيء جو ملڪ آ، انهيء جو جهان آ، انهيء جي مخلوق آ. الله تعاليٰ پنهنجي جهان ۾ جيئن گهري ته ڪري سگهي ٿو. اوهان سڀئي خوش قسمت آهيو. اڄ مولا ڪريم پنهنجي ڪرم سان اسان توهان کي حق واري محفل نصيب فرمائي آ. جيڪا محفل ايماني، نوراني، روحاني، قرآني محفل آ. اسان جي الله ۾ وڏي اميد آ جنهن مولا ڪريم تو اسان کي پنهنجي ارادي سان گهرائي هيء سعادت نصيب فرمائي آهي، اسان جو مالڪ اسان کي محروم نه رکندو. دل ڏاڍي خوش ٿي ٿئي پئي. اڄ دادوء جي شهر ۾ منهنجي محبوبن جا عاشق، نسبت وارا غلام، صلوة و سلام پڙهڻ وارا غلام هڪ وڏي برڪت واري محفل ۾ هزارن جي تعداد ۾ شريڪ ٿيا آهن. هي اوهان جو ايمان آ، الله نبي سان محبت آهي. دعا آهي. شال مولا پاڪ صدقي پنهنجي پاڪ ذات جي مديني واري سائين جي محابي اسان جا هي وقت هي حاضريون قبول فرمائي. اڄ اسان جا آواز، اسان جا سڏ، اسان جون دعائون، اسان جا صلوة و سلام مولا ڪريم گنبذ خضرا ۾ پهچائي. بيشمار صلوة و سلام منهنجي آقا امت جي والي غيب دان نبي جي ذات پاڪ جي مٿان، جنهن منهنجي سائين ڪريم جي آمد جو احسان الله تعالي خاص مؤمنن جي مٿان فرمايو. هيء محفل منهنجي آقا جي آمد جي برڪت آهي. منهنجو سائين ڪريم دنيا ۾ قرب جو قدم نه فرمائي ها، اسان کي هي ڪچهري نصيب نه ٿين ها. شديد گرمي آ، فقير ڏسي رهيو آهي. اوهان جي منهن مان پسينو وهي رهيو آهي. انهيء تڪليف جي باوجود فقير اوهان جي چهرن کي نهاري رهيو آ، جيڪا اوهان جي سيني ۾ منهنجي سائين جي سڪ آ، عشق جي تڙپ آ، محبت جو ولولو آهي. اڄ اوهان سڀني جا چهرا عشق نبي ۾ چمڪي رهيا آهن. پتو پيو ته هيء محفل قبول آهي. هي وقت قبول آهي. جنهن محفل ۾ قرار آهي، اها محفل قبول آهي. ائين سمجهو اڄ هن وقت منهنجي آقا، ڪرم وارو نبي، رحم وارو نبي، غمخوار نبي جي سائين جي ڪرم واري نظر هن وقت توهان جي مٿان پهچي رهي آهي. هي اها نظر آهي جيڪا تقديران بدلائيندي آهي. اڄ اسان ۽ توهان هن وقت هن محفل ۾ پنهنجون جهوليون گناهن سان ڀري آيا آهيون. اسان جي پنهنجي پنهل ۾ پڪ آ. اسان جي وڏي اميد آ. اڄ اچڻ ڪم اسان جو آهي، بخشڻ ڪم منهنجي مالڪ جو آهي. الله جي رحمت بهانه ڳوليندي آ، بهانو ڳوليندي آهي. اڄ جادو جي شهر ۾ هن وقت اسان جي لاء رب جي بخش جو بهانو ٿي آيو آهي. جو وقت خدا اوهان کي هي حاضري هن وقت هن محفل ۾ نصيب فرمائي، قرار سان ويهو. دل جو ٿانء ڪشادو رکو. پنهنجي ڪنن مان قفل جا ٻڙا ڪڍو. اميد آ خالي نه ويندؤ. محفل ئي اهڙي آهي. عظمت مصطفيٰ صلي الله عليه وسلم. منهنجي آقا جي عظمت جي محفل آ، منهنجي آقا جي شان جي محفل آهي، جنهن جو شان مولا ڪريم سڄي ڪائنات کان بلند فرمايو آهي. سڀئي سڪ وارا هو. وڏي محبت سان، سچي عقيدي سان چند مرتبا ندا وارو درود يڪ آواز بلند آواز سان ڪريم جي ذات ڏي موڪليو ته منهنجو مولا ڪريم اهو درود توهان جو ٻڌي خوش رهي. بلند آواز سان ندا وارو درود. هيء ته اسان جي پنهل ۾ پڪ آ. منهنجي آقا نامدار فيصلو فرمائي ڇڏيو آ. الله تعاليٰ ڪريم جي علم ۾ آندو ته منهنجا محبوب اهڙا چنڊا پيدا ڪندس تنهنجي علم تي اعتراض ڪندا. حڪم منهنجو آ، اعلان فرماء. اهو اعلان قيامت تائين آهي. سائين جي نبوت قيامت تائين آهي. منهنجو سائين حيات النبي آ. صحابه ڪرام جي ڪچهري آ. ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني، حيدر ڪرار تمام صحابي حضور جي خدمت ۾ موجود هن. پاڻ فرمايائون، اني اري ما لا ترون و اسمع ما لا تسمعون. صحابؤ! جو اسان ڏسون ٿا توهان نه ٿا ڏسو پيا، جو اسان ٻڌون ٿا توهان نه ٿا ٻڌو پيا. پڪ ڄاڻو هن وقت اسان ۽ توهان مدينه طيبه کان هزارن جي ميلن جي مفاصلي تي آهيون، پر اها ديد دلبر جي تکي آ. مولا ڪريم ڪائنات جا پردا گنبذ خضرا جي سامهون کڻائي ڇڏيا آهن، جيڪي چيزان تنهنجي اکين کان غائب هن، منهنجو آقا ڏسي رهيو آهي. جو آواز تون نه ٿو ٻڌين، منهنجو نبي سائين ٻڌي ٿو پيو. انهيء جي لاء عشق سان، محبت سان چئو، الصلوة والسلام عليڪ يا رسول الله بلند آواز سان، وڏي ذوق سان، وڏي شوق سان. اڄ اوهان سڀني منهنجي حبيب جي محبت جو ثبوت ڏنو آهي. قرآن شاهد آ. زنان مصر مست هون يوسف تي، تون مست آن محمد ڪريم تي. جڏهن خدا جي پيغمبر جو چهرو بيبين جي سامهون آيو، پاڪ چهري مان نور نبوت چمڪي رهيو آ. جي خدا جي نبيء ۾ تواضع انڪساري آهي، عقل بيبين جي ڪم نه ڪيو. حڪم هو بيبي زليخا جو، ديدار ڪندي انهي ڪپ سان صوف کي ڪاٽجو. الله تعالي انهي وقت جو بيان قرآن ڪريم ۾ فرمايو آهي. وقالت اخرج عليهن فلما رأينه اڪبرنه وقطعن ايديهن وقلن حاش لله ما هذا بشرا ان هذا الا ملڪ ڪريم. او منهنجا پرين! هاڻي حسن کي مٿون ظاهر ڪر، پردو هٽاء. خدا جو پيغمبر جڏهن بيبين جي سامهون تشريف ٿيو آهي، عقل ڪم نه ڪيو، تمام سهڻو ڄاتئون، خدا جي باقائي بيان ڪيون، هن جي وڏائي بيان ڪيون، حڪم هيو ته زيارت ڪرڻ سان صوف ڪاٽجو، پوء ڇا ڪيون، وقطعن ايديهن، اهي ساڳا ڪپ، ڇريون هٿن تي وهن ٿيون. ڪنهن آڱر پنهنجي ڪاٽي آ، ڪنهن جي چنبي تي ئي چڪو پهتو آ، ڪنهن جي ٻانهن تي. ايذاء جي خبر ڪانهي ڪا. ڇا جي ڪري هي خدا جي پيغمبر تي مست هون، ايذاء جي خبر ڪانهي ڪا. شديد گرمي آ، پسينو وهي ٿو، تون مديني واري سائين تي مست آن، توکي به گرمي جي پرواهه ناهي. اڙي ملا کي هن ذات جي شان جي ڪهڙي خبر؟ ملان جي پيٽ ۾ فارين جي ايڊ آ، سني جي پيٽ ۾ مديني جي ايڊ آهي. ملان جي پيٽ ۾ فارين جا ٽڪر آهن، اسان جي پيٽ ۾ مديني جا ٽڪر آهن. ملان جو رشتو فارين سان آهي، اسان جو رشتو مديني سان آهي. چٽ ڇڏي ويو آ ميهڙ جي شهر ۾. او ڊکڻ جا پٽ، تنهنجي افعالن جو مون کي پورو پورو پتو آهي. تون پڪو نبي سائين جو گستاخ آن، تون اسلام کان خارج آن، تون مسلمان ناهين، تون پڪو خارجي آهين. ڪن کولي ٻڌ، لک، لک جيڪو توکي لکڻو اٿئي. چٺي موڪل، موڪلڻ تنهنجو ڪم، جواب ڏيڻ فقير جو ڪم. اوهان سڀ جنتي آهيو. اوهان سڀ جنتي آهيو. شرط هي آ. دل ۾ کٽ کٽو نه هجي. دل ۾ کٽ کٽو نه هجي. ٻن ٻيڙين تي نه هجي. عقيدو سچو هجي. عشق يار جو هجي. دل مدينو هجي. ارادو مدينو هجي. سڌ مدينو هجي. تمنا مدينو هجي. سينو مدينو هجي. قيل و قال مدينو هجي. محبت مدينو هجي. مرڪز مدينو هجي. خدا جو قسم اهي سڀ جنتي آهن. جڏهن تو وٽ اڄوڪي صدي جو قدر آ، اڄ پنهنجي تمام خواهشات کي ترڪ ڪري پنهنجا گهر، پنهنجا دڪان، پنهنجا ڪم ڪار ڇڏي، سڀ ڳالهيون خدا جي حوالي ڪري، سوارين تي پيادل هڪ محفل ۾ شريڪ ٿيو آن. شديد گرمي آ، پسينو وهي ٿو. ڇا خدا توکي خالي موٽائيندو؟ نه، تو ٽڪيٽ جنت جي خريد ڪئي آهي. فاما من طغي وآثر الحياة الدنيا فان الجحيم هي الماوي واما من خاف مقام ربه ونهي النفس عن الهوي فان الجنة هي الماوي. هي آيت ڪريم ٻن ڀائن جي شان ۾ نازل ٿي آ. هڪ جو نالو عامر ٻئي جو نالو سيدنا مصعب رضي الله تعالٰي عنه. عامر رڳو مڪو پيارو ڪيو. عامر سرڪشي ڪئي، عامر نبي سان برابري ڪئي، عامر رڳو هي جهان پيارو ڪيو، هن جو انڪار ڪري ويٺو، ڀلا ڀاڳ مصعب جا، جنهن پنهنجي خواهشات کي ترڪ ڪري، نبي جو حڪم قبول ڪري، الله لا مديني ۾ رهي ٿو پيو، درجو شهادت جو ملي ٿو، قرآن فرمائي ٿو، منهنجا محبوب انهي تنهنجي غلام پنهنجي خواهشات کي ترڪ ڪيو، تنهنجي سڏ کي سامهون رکيو، هن جي جاء جنت آ. قرآن پاڪ شان نزول آ، ڪڏهن مڪي ۾، ڪڏهن مديني ۾، ڪڏهن ڪنهن جي شان ۾، قرآن نازل ٿيڻ عام جي لاء آ، حڪم سڀ ڪنهن جي لاء آ، جيئن هن عاشق پنهنجي خواهشات کي قربان ڪيو، جاء جنت آ، تون به پنهنجا ارادا قربان ڪري هن محفل ۾ شريڪ ٿيو آن، تون به جنتي آهين. شرط آ ته کٽ کٽو دل مان ڪڍ. اڄ ڪسوٽي لڳندي. صلات پلو سڄي کٻي نهاريو ته ڪهڙو سچي عقيدي وارو آهي، ڪهڙو منهنجي آقا جو پروانو آ، جيڪو صلات نه پڙهي، انهي کي نظر ۾ رکو. اڄ اوهان جي مٿو حق آ. شهادت وارو هٿ مٿي کڻي صلات پڙهو. الصلوة والسلام عليڪ يا رسول الله بلند آواز سان وعلي آلڪ واصحابڪ يا حبيب الله. ذرا سمجهو سيدنا مصعب جي ڀاء عامر. رڳو مڪو پيارو ڪيو، مديني کي وساري. هن جو موت بدر ۾ ٿيو. لاش جانورن کاڌو ۽ جنهن پنهنجي خواهشات کي ترڪ ڪيو، عقل قربان ڪن بپيش مصطفيٰ، ان حڪم ته عقل کي قربان ڪيو، الله الله درجو احد ۾ شاهه جو مليو، جنازو مديني وارا سائين پاڻ پڙهيو. شل خدا اهو قرب اسان جي مٿان به ڪري. تسرا ڪيو. غم نه ڪيو، عقيدو رکو، پنهل پاڻ ايندو، پنهل پاڻ ايندو، انهن لاء ايندو جن جي سيني ۾ عشق يار جو آهي. اڙي جيڪو ڪتو ڀونڪندو آهي ته هر ڪو لڙي لنگهندو آهي نه، جنهن جي سيني ۾ بي ادبي واري ڀونڪ آهي اتي ڪريم تشريف نه ٿيندو، انهن ڏي قرب جا قدم ڀري ايندو جن جي دل مدينو آهي، جن جو پير ڪامل آهي، جن جي سيني تي ڪامل جي آڱر لڳل آهي، قادري آ، نقشبندي آ، چشتي آ، سهروردي آ، جنهن جو پير ڪامل آ، ان جا ڀلا ڀاڳ آهن. گهڻا ملان ٿو اعتراض ڪرين، مان توکي ٺاهي جواب ڏيان ٿو. اڄ منڊا ملڪ مان ڪڍڻا آهن. ياد رک، هوش نه ٿي، اڄ حڪومت کي تون بليڪ ڪري رهيو آهين. توحيد جي آڙ ۾ رهي مسلمانن کي حق کان پري ڪري ٿو، پيو نيڪي کان ٺڪرائي ٿو. عنقريب وقت ايندو، ڪانٽو ڦرندو جو پاڪستان جي گلي گلي ۾ صلوة و سلام شروع ٿي ويندو. توکي سڀ ڪنهن سمجهيو آ ڌاڙيل، ڌاڙيل، اي حڪومت جا چور، اي غريب جي مال ٽوڙڻ وارا، ماڻهو مارائي ناس ڪئي، ڪن کي ڪشمير موڪلي ٿو، ڪن کي افغانستان موڪلي ٿو، جهاز جي آڙ ۾ لڪي لکان لکان روپيا گڏ ڪري ٿو، هن جي گهرن ۾ ماتم لڳو پيو آهي، اڙي شرم ڪونهي ڪو، خدا جو خوف رک ملا، متان هن ارادي ۾ مري وڃين، ٻوٽي ٻوٽي جهنم جي باهه ۾ سڙين. چؤ الصلوة والسلام عليڪ يا رسول الله بلند آواز سان وعلي آلڪ واصحابڪ يا حبيب الله. جنهن سرڪشي ڪئي فاما من طغيٰ. ڪنهن ڪئي؟ عامر ڪئي. نبي سان برابري ڪئي. ها نبي سان برابري ڪئي. ڪاٿي موت آيو؟ بدر ۾. لاش ڪاڏي ويو؟ جانورن پٽيو. بدر جي کوهه ۾ نبي پاڪ ڦٽي ڪرايو. ۽ هن جا ڀاڳ ڀلا. تراريون چمڪي رهيون هن. هيڏانهن حق آ هيڏانهن باطل آ. مصعب منهنجا آقا هي علم وٺ. هن ٽولي جو امير آ. حضور حڪم فرمايو. اهو خود خدا جو ئي حڪم آهي ته نبي سائين پنهنجي خواهش مطابق نه.